Alors les coulisses de cette émission matinale en particulier, ça commence après la matinale. En matinale, bon, il y a la réunion de rédaction avec ma direction, etc. Donc on discute un peu de ce qu'on peut faire pour le lendemain. Déjà, c'est une première réunion, mais ce qui va être décidé ne sera pas forcément à 100% le lendemain dans la matinale. Entre-temps, il y a des choses qui se passent, bien sûr, les tabacs Expresso, Express FM, Dima, c'est une émission qui est dans le hadith, Dima, مش حكاية le scoop, c'est pas forcément le scoop, mais émission تلوج أنه المعلومة اللي العبد قام في الصباح ماشي يخدم ولا ماشي يقضي حاجته بها نهارتها معناتها باش يفهم تحوير وزاري باش يفهم ما نعرفش مشكلة اقتصادية غلاء أسعار زيادة أسعار محروقات مهما كان لو باش يفهموا نجيب له الشخص اللي مربوط مباشرة بالاكتواليتي هذيك ولو بلو ريسبونسابل باش يحكي عليها بيان سور على خاطر ساعة تنجم تجيب عبد يجيك عارفه بعد يتراجع يقول لك لا هذاك الكل دونك ديما اون شيرش افوار le premier responsable, le sujet d'actualité, on en 20 minutes, c'est simple. Donc tout ça pour le préparer, نرقد 3 سوايع في النهار. فوالا اللي ما يعرفش خاطر عباد خلو ماتينال توفى واحد يمشي يرتاح يعمل جو. دونك نهار طول تبدا بالتليفون، نهار طول تبدا تتكلم في لي كونتاكت نتاعك، تبدا تتبع تحاول تفهم، تو كونفرونت المعلومه هذه بالمعلومه نتاع الشخص الاخر، تطلب هذا الكلام هذاك. Et souvent, contrairement à ce qu'on le croit, au Barcha, je t'ai vidéo ils se reconnaîtront. Beaucoup d'invités ont été bookés pour la matinale pour que les auditeurs ils puissent dire avoir la primeur. Voilà, et les gens qui écoutent ce genre d'émission, voilà, matinale. On parle bien de matinale, une matinale classique qui va jusqu'à 9h. Bon, dans mon cas, l'expresso. اللي خارج يقضي امور، اللي ماشي يقرا، معناها اللي ماشي لا واش يخدم، اللي ماشي باش يقضي قضيه، اللي ماشي يخدم، اللي ماشي يوصل صغارو. فوالا هذوما هما ابوبخي لي بلوز امبورطون بوبولاسيون، اللي يخدم، اللي يقرا، اللي لا واش يخدم، واللي شكون باش يقرا. سي اون بو لي ريزومي كيما هكا. دونك تو سي جون لا يسون يا اما في البيس وحاطط كيت، والا اون تاكسي، والا في كرهبته. En transport en général. Voilà. Maintenant, on n'a pas vraiment la ménagère, c'est plutôt Mbad que dit. Voilà. Sinon, enfin, une tranche assez matinale. حتى للسبعة يقولوا لي عليها برشا يبدا يتبع حتى غاديو في السال دو بان نتاعو يبدا يتبع وهو يحضر في روحه وهو باش يخرج. مي سي فريمون جوسكا سيغتان 404 نيوز مع زميلي لطفي بندقة تجي اون بلوس سوفون بعد الانفيتي الاول اللي هو ان جينيرال ساعة يبدا ياسر هاو وزير هاو الموضوع يبدا ساعة اختير نحكيو عليه ومن بعد اون كاس اون باس دو ديليغ على خاطر جوستومون كيما انت بعد ما تاكل وتعمل تا انفي دان ديسير تا انفي دو حاجة حلوة سي دون ميم لوجيك معناتها واحد من بعد ما كبسناه هكا شوي يفو لو ديتوندر ان بو خاطر ماناش نوصلوا لخدمته وهو مشرجي بك رومانيمون ولا بحاجه دونك نفرهدوا عليه شويه. Et le but c'était d'avoir حاجه vraiment complètement décalée avec ce qui se fait في Expresso en particulier. وبرشا عباد من الاول تقلقوا قالوها معناتها برشا عباد يزودي لا هذه وتوا ولاو يستانسوا ولاو دوموندور et dans toutes les catégories socio-professionnelles.